بانو تو تي كسا بي كان كتاي گوما وا كي بوتا چي زي تاي كساني تي مورقا مورقا من مورقا ني برات واني تا چي زي كوتا ها ما برات واني تا اني برات وانتا جاما وانتا كي تو تي وانا گلا داتا تو دا ما تو وانا يلا تا اش جمايتا شش جمايتا تي ما اتكنا لا چا كابتن اتكنا دا دبي ما وار كمزور بوتا كي ما اتكنا دا مانا تا چون چون سالي تا دانو مانا 4 5 سالي تا كي او کار تی اولی کار چی بتا په دونی سي اولی کار موشه مت ات کغم تابو کشتا اپلیکا کار کوتا ما هي چیزه مشته کوي کې مني مات پتا اي مني پت شي پیسرات کا ادا چون کسانیا چی چون وتی کسان وتی فیملی ممبر چی سپورٹ کو تگا ہیلپ کو تگا پدران دم ما چوک پیتا بت کی میں واسطا باس کاری کو تا چھ گوشے آیا لن چو داشت کی اچ وڑا یار مار نقصان ادا تھی مشین مشین تکلیف دیا گا مارا پشتا نہ کہ زندگی ہر چیز اچھی ما لوٹتا ایشا اڑتا میں واسطا سخت سخت باس کار کو تا چوکانی گا میں اسکول اب تک اسکول اب میں فیس منی فیس تقریباً منی مات پہ تھا چوں جوڑ کو تکاں اور منا ہوا نہیں تکا یہ منظانی شہر سا تک ماں روس تنگا تک ماں یک کا چپے کے تک دوازدہ ہوا تھا ماں کامل دھیما وانا خلاص کو اتنا کو تھا چکے آئے انچوں مجھے نبو تک افورڈ کو اتنا کو تھا کہ میں نے دھیما بوا نہیں نا چکے بس منگوشتا میں ڈاکٹری بھی میں ڈاکٹری بھی اتنا کو تھا نو ہمیں چکے منگوشتا من کار کے نو من کار کی میں شاؤں ہوا نہیں اگر ٹائم رس ماں ماں ہوا تو ہوا نہیں جلائیں وہ گاڑی اور لیسن
ابھی آدھی گاڑی نا کوروت منی دینائی اور رنگوشی وتی کوٹی بھی وتی چیز مادر چیز وبے وسٹ بھی اور کارا بھی بینگو پت ماتا مدر مدد کی اور لوگ مردوں مدد بھی کہیں گو اور گاڑی بھی لائسنس بھی اب اتنا تکلیف بھی نہ دیا گا بس نہیں تھے داج مانا میں وت رہی کہیں